ناجيت ربي في المسرة والألم، والدمع ترجم ما تلجلج من كلم. ناديت ربي والأسى قد غالني، رباه لطفك فالمصاب قد احتدم. رباه لطفك فالمصاب قد احتدم. يا من ألوذ به ليقبل توبتي، ارحم عبيدا قد أضر به السقم. إني أتيت لباب عفوك أرتجي. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. بسم الله وما سنتين غيرت ما شان شكوغي ما دي دمان أرك الدم وذاك وحايدين سلام يا سلام إسلامك. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. وحام هذا لأن أسقنا الله سبحانه وتعالى ومالك سدحات رمضان كأن هل كان وكل مي إن أنك قيبنا أن أفر أنا وعاوين أن ولا لها دنت دنت ير أن أودين أن أفرك مالك سدحات هل كان جوجنا أنا وأورك دم وذاك قفل بق ودوني سن إن كقيب قادة وحاو سود ويني ناوي نقل قيب قادة كرتا وحاو مانت أن هذا ده هيستد مانت أن أفر السحور وحاجر مانت دد أنا هاي سنين waxaa dadkan meesha jooga dad oo badanaa aan barakacayaal ah waa dad aan awoodin maanta afurka iyo suxuurta intaba isku heli karin maanta adiga hadda wax walba ku dhameystiran yihiin dadkan waxaa badanaa aan baahidood intaas mu dhameystirno waayo maanta waxaa kun shilin ba hadda sadaqaysid wax boo ku tara hadda maanta awoodinaa inaadan wax sadaqaysin xoogaaga tan ugu caawin karta oo waa naga qayb qaadan karta markii cid alaal cid u baahan inay dadkan caawiso waxaa anagu weyno iman karta oo soo dhaweeyneena qofki maanta wax sadaqaysanana aydana sidoo kale inta aan sadaqadan waxa maalinkii oo milqiyaamo hooska kaliya qofka bini'aadanka oo harsana waa sadaqado hadda maanta adduunka inta joogtid waxa sadaqaysid qiyaamaha waxa hooska kaliya harsan doonta waa sadaqado marka qoraxda la soo dhaweeyo marka aan amaansantiin dhamaantiin bismillaah awwalan assalaamu calaykum wa raxmatullaahi wa barakaatu maanta oo ay tahay maalinta saddexaad ee ramadaan waxaan halkan ku diyaarinaynaa afurkii aan u diyaarinaynaa dadka masaakiinta iyo barkacayaasha iskugu jiro dad badan oo waxaa jiro muxsiniin dad badan oo waxaa jiro sadaqada jecel inay dhiibtaan oo walaalahood danta yar ay caawiyaan waa ku maasan tahay maamusahra sadaqo saamadqaanaa ay garab noogu siisay walaalaheen saa u afuri lahayn aad iyo aad u maasan tahay waana jeclaa lahayn inta ramadaan ka dhimaynaa noo dhameystirtid insha allah dad kale oo Soomaaliyeed waxaa dhihi lahaa inay nagala qayb qaataan walaalahooda muslimiinta walaalahooda muxsiniinta walaalahooda danta yar maanta adduunka wax lagu yahay qof walbana wuxuu mataqaanaa oo dhiibtaa ka horeeyo sadaqadana mataqaanaa adduunya aakhiro way kala badan tahay qof kastana wuxuu maanta dhiibto beri oo heli lahaa maanta oo inoo tahay ramadaan maalinta saddexaad ee ramadaan waxaan halkan u imaanay inaan dad oo barakacayaal oon haysanin waxay ku afuraan aan u sameyno afur waxaa jiro dad badan oo nagala qayb qaatay meeshaaneydi waa waxaa soo aasaasay ururkani ururka tan wadaag waa dhalinyaro iskugu jirto oo mataqaanaa walaalahood inay caawiyaan xooggooda ee sadaqaystaan qof walba oo maanta mataqaanaa wuxuu geysto ayuu helayaa marka mataqaanaa waxaan dadka Soomaaliyeed ka codsan lahaa dal iyo diyuud meel walba ay joogaan inay caawiyaan walaalahooda maanta oo lagu jiro ramadaan ramadaankana mataqaanaa waa bilaha ugu naxariista badan waa bilaha mataqaanaa ugu sadaqada fiican waxaan halkan iskugu imaanay inaan dad masaakiin oo barakacayaal iskugu jiro oo mataqaanaan oo haysanin waxay ku afuraan aan haddaan afurkooda u qaybino marka waxaa jiro waa dhalinyaradaana ujeediin oo isku soo xil saartay inay mataqaanaa walaalahooda ay caawiyaan ay ku caawiyaan xooggooda waxaa jira dad badan oo mataqaanaa nagala qayb qaatay inta mataqaanaa nagala qaybtay waxaa leen hawaamaysan tihiin waxaa hadda kadibna waxaan jeclaa lahayn inay naga soo qayb qaataan because waxaan sameyneyno wax oo mataqaanaa dad masaakiin oo u baahan in la caawiyo oon haysanin waxay ku afuraan dadka Soomaaliyeed meel walba ay joogaan dalka iyo dibadda waxaan ka codsan lahaa inay soo caawiyaan walaalahooda oon haysanin waxay ku afuraan ururkan dan wadaag oo isku xil saaray inoo ramadaan walba oo afuriyo dadka maanta oo ugu baahan oo mina dadka maanta ugu baahan inay mataqaanaa
لا أفريقيا أو نهستني وحقوق أفران مركز أمضى الصوماليات مير أوروبي جوعان وحقوق أصلا هن إن سو عويان ولا على هذا الصوماليات ولا على هذا بركة عياله هستنين حتى أنا متقانعي أنت سو عاوي سنو حالينا هو كم هستني أنت حد كتب سو عاوي نهستنا إيه كانوا يمسينهن السلام عليكم. ناجيت ربي في المسرة والألم والدمع ترجم ما تلجلج من كلم ناديت ربي والأسى قد غالني رباه لطفك فالمصاب قد احتدم رباه لطفك فالمصاب قد احتدم إني جأرت وقد غرقت بلجتي وتقطعت كل الحبال من الأمم إني الحزين وعبرتي مخنوقة كسرت مجادي في وعودي قد ثلم كسرت مجادي في وعودي قد تاهت خطايا ولا دليل يدلني والغم دك حشاشتي والبؤس طم رباه إني قد يئست من الورى وطمعت في كرم تجازي من كظم وطمعت في كرم تجازي من ناجيت ربي في المسرة والألم والدمع ترجم ما تلجلج من كلم ناديت ربي والأسى قد غالني رباه لطفك فالمصاب قد احتدم رباه لطفك فالمصاب قد احتدم ورأيت برك يا كريم يلفني فعلمت أن الله يرحم من قدم أرجوك وحدك واليقين مؤكد أن الشفاء يحوطني يا ذا الكرم ناجيت ربي في المسرة والألم والدمع ترجم ما تلجلج من كلم ناديت ربي والأسى قد غالني رباه ناجيت ربي في المسرة والألم والدمع ترجم ما تلجلج من كلم ناديت ربي والأسى قد غالني رباه لطفك فالمصاب قد احتدم رباه لطفك فالمصاب قد احتدم يا من ألوذ به ليقبل توبتي ارحم عبيدا قد أضر به السقم إني أتيت لباب عفوك أرتجي منك الدواء لضر قلب مضطر منك الدواء لضر قلب مضطر ناجيت ربي في المسرة والألم والدمع ترجم ما تلجلج من كلم ناديت ربي والأسى قد غالني رباه لطفك فالمصاب قد احتدم رباه لطفك فالمصاب قد احتدم إني
جأرت وقد غرقت بلجتي وتقطعت كل الحبال من الأمم. إني الحزين وعبرتي مخنوقة كسرت مجادي في وعودي قد ثلم. كسرت مجادي في وعودي قد ثلم. تاهت خطايا ولا دليل يدلني والغم دك حشاشتي والبؤس طم. رباه إني قد يئست من الورى وطمعت في كرم تجازي من كظم. وطمعت في كرم تجازي من كظم. ناجيت ربي في المسرة والألم والدمع ترجم ما تلجلج من كلم. ناديت ربي والأسى قد غلني رباه لطفك فالمصاب قد احتدم. رباه لطفك فالمصاب قد احتدم. ورأيت برك يا كريم يلفني فعلمت أن الله يرحم من قدم. أرجوك وحدك واليقين مؤكد أن الشفاء يحوطني يا ذا الكرم. أن الشفاء يحوطني يا ذا الكرم. ناجيت ربي في المسرة والألم والدمع ترجم ما تلجلج من كلم. ناديت ربي والأسى قد غلني رباه لطفك فالمصاب قد اهتدى. ناجيت ربي في المسرة والألم والدمع ترجم ما تلجلج من كلم. ناديت ربي والأسى قد غالني رباه لطفك فالمصاب قد احتدم. رباه لطفك فالمصاب قد احتدم. يا من ألوذ به ليقبل توبتي ارحم عبيدا قد أضر به السقم. إني أتيت لباب عفوك أرتجي منك الدواء لضر قلب مضطر. منك الدواء لضر قلب مضطر. ناجيت ربي في المسرة والألم والدمع ترجم ما تلجلج من كلم. ناديت ربي والأسى قد غلني رباه لطفك فالمصاب قد احتدم. رباه لطفك فالمصاب قد احتدم. إني جأرت وقد غرقت بلجتي وتقطعت كل الحبال من الأمم. إني الحزين وعبرتي مخنوقة كسرت مجادي في وعودي قد ثلم. كسرت مجادي في وعودي قد ثلم. تاهت خطايا ولا دليل يدلني والغم دك حشاشتي والبؤس طم. رباه إني قد يئست من الورى وطمعت في كرم تجازي من كظم. وطمعت في كرم تجازي.
جازبا كما ناديت ربي في المسرة والألم والدمع ترجم ما تلجلج من كلم ناديت ربي والأسى قد غلني رباه لطفك فالمصاب قد احتدم رباه لطفك فالمصاب